دوستای عزیز، دوستای نوربند مو، چی وقت امزی آوارگی بر شنی؟ چی وقت امزی کدکشی بر شنی؟ سرا امروز کدکشی داره، دیگه ما هم دوم ده کمک شی. دیگه ما چند مدت میشه گشتم، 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 بالاخره این خانه رو پیدا کردم، مناسب از خود مسته. خود ما ریزه، این خانه ریزه بردیم خوبه، نه؟ قدر از خود گرفته. آره، قدر از خود گرفتم، خوبه دیگه، این گزاره میشه. دیگه نزدیک هم است، در بازار نزدیک. این رو نمیگم که در کجاست، این هم اینیم خانه ثریا دیگه بخیر خانه خالی شد. یعنی تک خانه که سرانداز یک دنه چقنه دختر منیش زندگی می‌کرد. یک دنه چقنه دختر منیش زندگی. چقنه دختر. سلام علیکم دوستان خوب و نازنین، امید که خوب و خوش، سلامت، سرحال باشین. خوش آمدین به یک برنامه دیگه از ما که امروز پروین جان مسترونی. امروز خانه اخچارونی دیگه. دوستای عزیز نازنین، امروز سلام، وقتتون بخیر. دیگه دوستای عزیز، اینمی خیلی ظالم است. در ماه رمضان جارو ده دستیم دیده، ما کش کده برده که برو خانه مر جارو کن. ولی خانه‌ش هم خانه قبلیش نیه، خانه ناوه دیگه، نه؟ دیگه ثریا جان کس قراره که چیز کنه دیگه، کوچ کنه. خانه گرفته. این کوچه اوری جنابا کوچ نه. خانه گرفته، البته از خانه خو بر میشه، یک خانه دیگه گرفته. اینی خانه که شما می‌گردین باید دوستا قسم خانه جدید. دروازه شی. اصلا پروین دراز، از این که باید مجبور است خم بگیره. خب، اینی هم است خانه جدید ثریا. خب، بیشتر دوستا گفته ثریا خانه دستو کلان است، برو بودن خانه ریزه دیگه. دیگه ما چند مدت میشه گشتم، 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 بالاخره این خانه رو پیدا کردم، مناسب از خود مسته. خود ما ریزه، این خانه ریزه بردیم خوبه، نه؟ قدر از خود گرفته. آره، قدر از خود گرفتم، خوبه دیگه، این گزاره میشه. دیگه نزدیک هم است، در بازار نزدیک. این رو نمیگم که در کجاست، این هم سعی کنید دوستا درگاه چاشته کنه. او می خانه ثریا نیه. از خاطر که لحظه لحظه شما چای خوردن، نان خوردن این خانه شی، آدرس خانه خو نمیده شما دوستا. دیگه مو هم دیم اینی چی عزیزا پاککاری می‌کنیم، چون خانه ریزه زود پاککاری میشه. شما تا آخر ویدیو باشین، باز مو موریم بخیر کوچ ثریا از خانه بار مونیم دیگه، چیز که وسایلاش جمع مونیم دیگه. آیا ما ذوق مونم، بیهوش بشم یا نه، تا آخر کوچ زیر آورده می‌تونم، نمی‌تونم، شما تا آخر ویدیو. دوستان بفهمین، ما امیر چند دفعه میگم پروین پشونی بخر، پروین پشونی بخر، پشونی نمی‌خره. روز که شد دو قد دو قد شده می‌گیره. دراز هم هست، دو قد دو قد شده می‌گیره. دوستان عزیز، ما خواب زیاده، پشونی نمی‌تونم. بی پشونی روزم میرم. با ثریا هم هست که رفتی از سر صبح رفتی، نه؟ رفتی خانه توخ کدی، دیروزم توخ کدی، گشته گشته. اگر ما تا آخر رمضان اگر قدر لغاش نکرد، دو قد شدم، گناه ثریا دوستای عزیز. با چینل من سابسکرایب کنید، چینل ما سابسکرایب کنید. خب دوستا، قبل از مو باشین، مو خانه رو جارو کنیم دیگه، بخیر بریم خشپشار جمع کنیم. اگر چون خشپش هم دیگه خوبه دیگه، اندازه خود ماست دیگه، اتاق تو مجردیه. دوستا، گفتنم نه که ما اینی قرآن را دو روز پیش که است، اینی قرآن را او قد قرآن امو رسمه، نه؟ او قد قرآن میره میلن، ما او قد قرآن اشته، دیروز پریروز امده اینجا سیده، یک کم ترکیه. از او خاطر ما گفتم گبرو از ما ده اینجا کار نمیده، پروین گفت ثریا او خانه کم ترکیه، گبرو کار نمیده. باز رفتیم، گشتیم، گشتیم، خیلی جاهای دور دور بود دیگه. خلاصه اینجا پیدا بود. اینی او قد قرآن نمیشته. حالا میره بال کنیم دیگه، شروع کنیم بخیر. تو اینی بگیر، ما اینجا شروع. بسم الله الرحمن الرحیم. شروع ندی. آها. پلاستیک بود بسیار میشه. آها. آها. بکنیم. بگیر پروین، با خدا اگر خطا شدم. آها. بیر بود خروشته. ما خیلی پیشنم سایه خانه ما. نه، اونو را بیارین. اونو دیگه شد. وی. هیچ خراب. پروین، بیسار شو. رای دام خواسته که روزه باطل بشه. چطوری قد پاک‌کاری؟ می‌خوام کټانیه. یک گپ جالب قد دوستا بگم. دوستای عزیز، پیشتر روش که فهمی پنجره ازی گرفته بغل خانه رو ششته. حتی خب گرفته شیشه پاکون زده، کشالته از بلیش منده. خیر، ثریا از این چیزا امید موره، نه؟ آره. حالا اینجا چی؟ آفرین. رقم از پاک‌کاری خانه زهرا وری نکنی. صحیح پاک خانه خود کیه، ها؟ نه، این ما صحیح پاک. مقصد اینجا هیچ کس نمی‌داره، یا پاک کنه قبیح میشه. نه، هیچ کس نگذاشته، حالت خود خوشی. دوستا، من میشم بگم که پروین کمک نکرد. شما اگر پروین گوش بدید که می یک جای را جالب دار، قسم بگید. خب، مندی دارم که اونش کجا جالب که ای خراب میشه. خانه همسایه. این خانه هم دیم، برای ظرفا ر جمع مونیم، خش فشار، وسایل ها. دیگه زهرا اینجا هسته. پروین تبال نمده. پروین قد از ما بود دیگه، سو رفته خانه خود، دیگه نمده. بس برو یک زهرا یک سلام. دوستای خوب نازنین و هموطنای گلم، سلام. دوستای عزیز، دوستای نوربن مو، چی وقت امزی آوارگی برشنی؟ چی وقت امزی کدکشی برشنی؟ ثریا امروز کدکشی داره دیگه، ما هم دوم ده کمک شی. دیگه اینا در خانهش جمع مونی. او دخترم، می قدر گرم نشنه. ایه. دو کارتن دیگه قدر گرم نشنه. عمران، تا درس شروع کنیم جمع. خوش مادرو. یار، از ستور آوردی پاک کنه؟ از ستور آوردی. چیز؟ چیز کن؟ وانا اینا کوټ بیگر که گم میشه. هیچ چیز نکی، خالی ویدیو بگیرم، مثلا برای شاهن دی. او بیا می‌بردم. باید نزدیک. باید نزدیک باید. او وقتا لباش کشل اتای. پروین بیا. بیلو دزمی. ای وای. دزمی بیلو. بیل، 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 بچه بسای کت کشل. ای، ای. ای، ای، ای. برو، تو از من گرفتی. نفس. کجا بیدیم سیکو؟ اینمی خدا که قدر نرمال خم داشت. ای، نمک نشناس آدم هستی، خب؟ ای بچه، تو چرا قسم نمک نشناس؟ بیا بغل. بیا بغل. بیا بغل. امیر خبر. کشی بده قد از بابا. ای، مهران، امیر طرف. کربلایی چطوری؟ خوبی بابا؟ دوستای عزیز، ما رفتم تازه می‌خواستم خاو شونو. یعنی ثریای چیز بگیم اینه، پس ما روز خواب دیده که بیا کشکشی شد. اول نشده. خانه رو صاف کده، از بعد ثریا میگه خو خیر، امروز من داشتی، برو صبح کشکشی صبح منی. ما رفتم تازه کمپل بله خو آوردم، خاو شدم، پس زنگ زده بیا، بیا. کار امروز به فردا نگذاریم که فردا دیگه کار داریم. نه، ما داشت زنگ زدم، ما بیا، میگه بر بر تو، امروز نمیشه. ما میگیم ما فقط ما قد زیاد چند دروغ گفت. یا باور من سر نه. ای، همیشه هم پول کو ما میدیم دیگه. خیر، دو بار. پیشونی کیه؟ پیشونی کیه؟ اینمی پروین امروز کار ایج نگذار. دیگر اینجا کمی گوش پیش کن. کنی؟ تو چرا کار ننی؟ تو چرا کار ننی؟ عمران؟ اورا گسبا گسبا ده اونجا ورزش می‌کدم. قد مه بیله. دوستای عزیز، ثریا ره دم سایدری نگیم که خانه ره اینو خراب کنه. این مرد خراب کده نه؟ ما اونجا ورزش می‌کدم. خب دیگه. اینی هم از وسایل از من. مفهمی زهرا و پروین؟ زهرا، مفهمی؟ امو وقتا که دمزی خانه ما چند دانه داشتم؟ یک دانه چمدان بود، دو دانه کمپل بود. اینا رو سعی که، ها، او قص قدر. دمزی می نه، این درازا خوبه. آره، اگه فعالیت کنم. آره، ما امروز دراز رو کار نمی‌گیرم. وضعیت خرابه. دراز تو کار می‌شی؟ تو کار می‌شی؟ تو ثریا یک لقب دم کله بچه نست می‌کنی چند؟ ای پروین بیگر، او پروین بیگر. چرا، چرا؟ بخور. منه. از این طرف ما بدید. او، تمام شد، تا پری. باش می‌چینی. ایشم از او طرف سرچی کو. اوش، از او طرف نمیشه. موش. کش کو. ای عزیز، اینا مو جمع کدیم خش پشارا دیگه. تا رخشه بایه یارا ده سر رخشه بار کنیم، چون ویدیو طولانی میشه. بله رخشه. آره عزیزا، اینیش جمع کده دیگه، ثریا که رفت اینیش کارش نیه. تمامش جمع منی دیگه. خب. دیگه ویدیو هم گم طولانی میشه، به خاطر که دو پارت جور کنم، نه؟ خور تو کمک برو. یک گپ دیگه دوستای عزیز، اینی کسته کزلی ثریا خو، ولی اینی پیسه که ما داده، یعنی اینی کزلی پیسه انداختم خو. اینی کزلی. ثریا، زود کو، خانه را چی؟ کجی ثریا؟ و اینیم خانه ثریا دیگه، بخیر خانه خالی شد. یعنی تک خانه که سرانداز یک دانه چقنه دختر منیش زندگی می‌کرد. یک دانه چقنه دختر منی. چقنه دختر. یور سیکن. زهرا درو کامنت جواب میده. بشت بشت، گفته سلام خواهر گلم، از جاغوری، اما دی ده شهر ده نظرم از زحمت کار بیغم شدیم، ولی بعد ما بگی شهر خوبه یا جاغوری خوبه؟ خب ثریا، موری دیگه؟ خانه را چیز می‌کنی دیگه، نه؟ آره، دیگه. بوشتی یک جارو بزنی که کم تمیزتر شدن. چی احساس داره؟ دیق نمیشه بخشی از خانه خود؟ حالا یه قدر کچه بود. خب، دل نمیشه. باز قدم دیگه شنید کنم. امور پیسه را روزی قصر روزی چیز نسوز، جارو قریب. امیر تو بیگر. دوستای عزیز، کمایی کدم تاختم یک دقیقه. پیسه رو میده قجقه جارو مبرا تر دی بزنم. این خلاص کنی، خیر دیگه. خب دوستای عزیز، به نظرم ثریا ویدیو طولانی شده، ویدیو رو میش خلاص کو دیگه. یکی مو ده کدام خانه موری، راستی خانه رو شمو موش کدین. بازی که موری ده اونجا خانه سعی کنی چه رقم جور منی نمونی، شمو ده دیگه ویدیو، ده ادامه از ویدیو قد از مو باشین، نه؟ دیال دیگه امروز کوش از اینجا خلاص نیم. ای عینک بچه خو بگر. خلاص دیگه، خداحافظ. دوستای عزیز، یک قسم سعی کن میگه بچه خو بگرم، بچه نه؟ عینک بچه خو را. تو خدا روزه دیگه بخیر. خب دوستای عزیز، اینی هم خانه ثریا که دینیزی خانه چند ماه مندی؟ 8 ماه. 8 ماه دینیزی خانه مندی. نه که خانه خدا. تو کجی، تو کجی؟ امزی خانه؟ خانه دیگه شروع. راست میگه. خب عزیزا، دیگه ثریا رو درو کوچ رو بال نی، بخیر درو مبره وسایلا را. دیگه این ویدیو مینجا خلاص میشه، دو پارت جور کنه به خاطر که خیلی زیاد میشه. ده ادامه ویدیو قد از مو باشین عزیزا، منتظر دیگه ویدیو باشین که ثریا ده کجا مره، کوچ خو کجا مبره و چی رقم است او خانه شدی.